واجہ گل نگورا مارا آفت زدہ قرار داتا حکومت پاکستان ءَ۔ مئے حال ایشیں، اگر ما ای مردمے مئے سرا ما ہمے سمجھیں کہ دروگ بستگے، ما آفت زدہ نہیں۔ مارا گوستگیں ٹیما مئے سولار آپا گواتا تباہی کتگا، مئے سولار ہچ نہ بیتا۔ گڑا واجہاں گپتا کسر و ڈڈے و کجا کجا لکھتا، ہمانگو برتگاں، بارے چی کتا، رستہ نہ رستہ۔ ما الا کہ ڈی سی صاحب اتکا، ما ہمے ریکویسٹ کتا کہ مئے کرا مندے کتیلز راہ بندیں، راہ کپتا، کتیلز بندیں، مئے خورد نوش سامان سجیں مندا و ردیگا چہ کہتیں۔ مارا یک ٹریکٹری کہ دات نہ کناں، گڑا ما ہمے سمجھے کہ ما آفت زدہ نہیں۔ یہ حصیر و یہ بالٹی مئے مسئلہ حل نہ۔ یہ اشاں برائے مہربانی آ وتیگاں برت کت کناں۔ مارا یا ٹریکٹری کہ دات نہ کناں، ادا مندا دنیا ٹھیکیدار ہستاں، مئے ملکا ہستاں، یا ٹریکٹری بلائیں ڈوزری بیا یا دپی ہاک ادا پہ بداتے، مئے مسئلہ حل بی۔ بلے مرچی دو سئے روچے مئے مردمے ادا وفات بیتا، ما جنیں آدم، اے دیما مردماں آورتگاں گاڑی سرا، ما آ دیما گاڑی زرتا اتکا برتگاں، ما چو مجبور بیتگیں۔ اچھا، ما اشکتا، اچھا، ما اشکتا کہ شما نگور مردمانی گیشتر کہ آہانی جانورانی کاہ و یعنی کہ ہما خداگندیں ڈگاراں چی بی، نگور توکا مئے اشکنگ و مئے گندگ مطابقا کہ ہچ یعنی سلامتیں بند و ڈگار ہچ نیستیں۔ ایشی واسطہ شما حکومت وقت و ڈی سی صاحب و چی گپ بوتا نہ بوتا شمئے؟ ما واجہ گوشتا کہ مئے کرا ای مار اے آپا دگہ ہچ نہ کتا، مئے صرف ڈگار و مخلوق ءِ آپا برتگاں، بلے آئی ءِ مردم کہ اتکگاں، ڈپارٹمنٹانی مردم اتکگاں، آہاں مارا ہمے گوشتا کہ ڈگار ہم چینا مارا مسئلہ نیست، ما ڈگاراں نہ چاریں، ما ہما چاریں کہ یک ڈگارے آئی ءَ چچو کاہ مان بیتا، ما ہمائی ءَ لکھیں۔ مئے کرا پیسرا ہور نہ بیتا، مئے کرا کاہ والا ڈگار نیست، مئے کرا ما کجامی ءَ لکھیں؟ مارا ڈگارانی مخلوق ءِ عوام ءِ ہچ وڑیں چے نہ بیتا کہ ما شمئے ڈگاراں بندیں، مئے ڈگار ملک درو مخلوقات ءِ کشاں، مئے کرا ہچ وڑیں امداد ءِ چے نہ بیتا، مارا آہاں چیز دلبڈی نہ داتا کہ ما شمئے کاراں کنیں۔ منت وار جان۔ اے واجہ مئے دشت مردم انت نگورے اتکگاں واجہ روڈ بنائینگا، کترنزیں روڈ بند بیتا، ہورا بند کتا۔ سیٹھ مہم تو چون جوڑ ئے؟ وش سر برابر ئے، زرنگ برابر ئے، طبیعت وش ئے؟ خیریت ئے؟ واجہ سرکار مئے روڈ ءَ پچ نہ کن۔ عوام ءَ ہمت۔ امیر چون جوڑ ئے، وش ئے، برابر ئے، طبیعت وش ئے، خیریت ئے، دے جوڑ وش ئے؟ گوشا روڈ چطور کتا؟ اے واجہ حال اے مئے قوم ءِ۔ اے مئے قوم ءِ حال اے واجہ۔ راہ پچ کنگ ءَ اتکگ، روڈ بند بیتا اے مئے۔ سلیم محمد باغ ایں، کنی نوکیں بٹاگاں، کدو مدواں کشتگ انت۔ ایشاں واجہ باری داتگ کدواں، کدو اشی انگا پہ ہم۔ او بٹاگاں شاں ہم پرے درو باری داتگاں آپا۔ جی باغ زوالی کتا ہوا۔ شاں واجہ درو بٹاگاں باری داتگاں۔ آپ پترتا سجو ہوا دا، سجیں ڈگاری باغی کشتا ہوا، سجیں چیزی بار داتگاں۔ ایجا کدو ایشیں آپاں سجو آپا بار داتا کالی کتا۔ ای جوئیں کشتگی سجو باری داتا۔ اے واجہ سلیم محمد باغ ایں کہ چو زوالی کتا، آپ پترتا باغ توکا، باغ سجے روپتا ہوا۔ اے اسپستاں نوکیں کشتگ انت، چو محنت کتا۔ اے سجو آپا و ککارتگاں روپتگاں و۔ اے آپ توکا پترتا، اے ڈگارے باغے و آ سائیڈ درخت کشیں۔ اے سجو جاگہ باغ آپا توکا بیتا۔ اے مچانی حال ایں، جا باری داتگاں۔ دا چشیں آپ پترتا، آپ بند آ برتا۔ کہ ظاہر ادا چی شما گندگا یے۔ اے سجیں جاگہ مچ آپ باری داتگ۔ اے اسپستان نوکیں کشتگ انت۔ انی چو زر ہرچ کتا۔ علی محمد باغ حال ایں چو زوال انت، آپا زوال کتا، سجیں چیزی بار داتگ، چی چی کشتا دا درو باری داتگ۔ شدا گوزگ نبی، ما مان دیانا لگے چان ٹوکا، اے چاپڑا ایں کہ دا شرا سیاگا دم کنت نندی، اے ہم باری داتا۔ اے کسانی لیمبو میمبو کشتگ انت، درو باری داتگ۔ اے ٹالی ایں، اش مردے ایر انت، درو آپا بار داتگ، چاپڑا ایں کہ نندی اش چیرا۔ اش چیرا روگ نہ بی، بلے مجبوری ءَ روگ لوٹی، ویڈیو کنگ واسطہ۔ اے وجہ توم موم بیتگاں، چیز بیتگاں، کڑب بیتگاں، درو آپا زوال کتگاں۔ اے وجہ سلیم محمد باغ ایں کہ چات نے باری داتا آپا و آپ پترتا دا۔ اے سجو بروبر بیتا زمین، زمین گوں بروبر بیتا، بلے باری داتا۔ او اے چاتیں مردے سجو بار گپتا سو موٹر پائپ انگا توکانتے۔ اے وجہ چات نشیں۔ ساری ءَ سولار مردے پروشتگ اتنت، 15 سولاری پروشتگا، گواتا پروشتگ اتنت، توپانے گواتے اتکا، او اے رندا چات نے برباد کتا۔ 5-6 لکھ کے نقصان داتا سلیم محمد ءَ۔